ادا، جيڪڏهن تون اهي ٻه ٽڪا نه آڻين ها نه ته اسان جو گذر ڏاڍو ڏکيو ٿي ويو هو. ڏڪار هڻي سڀني جا چلها ئي وسائي ڇڏيا آهن. ڪو ويلو کائي ٿو ته ڪو ويلو گذاري ٿو. ادي، منهنجي ابي جي سڳي ڌيء جيڪا خبر مون ٻڌي آ نه ته هاڻي لڏو کڻندا. چور چور بابا او بابا اما چور پڪڙيو آ اسان چور. خيري پٽ هاڻي ڪو وڏو دلير ٿي ويو آ جو اڄڪلهه چور ٿو پڪڙي. انهي چور کي ڏسي اچان. متان وڃي ٻڌل چور کي تون به مارين. چريو ٿيو آهيان ڇا مان جو ٻڌل چور کي ماريندس. اچي ادا چور، بسم الله ڪري ماني کاء پوء هيء خميس پاء. نه ڪندو ڪر چوري ادا نه ڪندو ڪر چوري، ساڙي ڇڏيئي. بابا چور پڪتو اٿو يا؟ هيء چور؟ اڙي يار هي ته ماڻهو آ. هن ويچاري جا ڪپڙا ئي ڦاٽا پيا آهن مجبوري کان چوري ته ڪندو نه. اهڙي امان هي ڄمڻ تو صدقو وڃي. چور جو پڇ وڏو ٿيندو آ ۽ پڇ جيڏا وري ڪن ٿيندا اٿس. ها پڇ جيڏا ڪن. او منهنجي ڀاڻيج، او منهنجي سريلي ڀاڻيج، هي اڌي ڀوڳڙا پئي ٿي ڪري. چور ائين آ جيئن مان آهيان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.